إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. سورة الفلق مكية. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. سورة الناس مكية. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. دعاء ختم القرآن الكريم. اللهم آنس وحشتي في قبري اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين. صدق الله العظيم. سورة الفاتحة مكية. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سورة البقرة مدنية. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. أما بعد جاء مشامير को मुख्तसर वक़्त के लिए अंदाज फरमाएं. सबसे के दुरुस्त शेख इसके बाद
जो जहाँ के शहंशाह का प्यारा प्यारा है कलाम, जो कहे कुरान उसका है बड़ा ऊंचा मकाम। जो जहाँ के शहंशाह का प्यारा प्यारा है कलाम, जो कहे कुरान उसका है बड़ा ऊंचा मकाम। है समंदर जिसके अंदर आब रहमत बेबहार, है समंदर जिसके अंदर आब रहमत बेबहार। जो कहे कुरान उसका है बड़ा सवाब, जो कहे कुरान उसका है बड़ा सवाब। जो जहाँ के शहंशाह का प्यारा प्यारा है कलाम, जो कहे कुरान उसका है बड़ा ऊंचा मकाम। जो करने जाते हैं नगर से कुरान का हर उसका माँ बाप का है बड़ा ऊंचा मकान। जो करने जाते I said, so much worse.